وكل إنسان ألزمناه طائره في عنقه. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك، اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. كفى بنفسك اليوم عليك حسيبا. اقرأ كتابك. ونخرج له يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى. الذي خلق فسوى، والذي قدر فهدى، والذي أخرج المرعى. فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى إلا ما شاء الله. إنه يعلم الجهر وما يخفى. والذي قدر فهدى، والذي أخرج المرعى فجعله غثاء أحوى. سنقرئك فلا تنسى. إنه يعلم الجهر وما يخفى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. يا رسول الله، عليك يا حبيب الله. کوئی سلیقہ ہے آرزو کا، کوئی سلیقہ ہے آرزو کا، نہ بندگی میری بندگی ہے، یہ سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے، کوئی سلیقہ ہے آرزو کا، کوئی سلیقہ ہے آرزو کا۔ کسی کا احسان کیوں اٹھائے کسی کو حالات کیوں سنائے، کسی کا احسان کیوں اٹھائے، کسی کو حالات کیوں سنائے۔ حق تمہیں سے مانگیں گے، تم ہی دو گے، تمہیں سے مانگیں گے، تم ہی دو گے۔ تمہارے در سے ہی لو لگی ہے، سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے، کوئی سلیقہ ہے آرزو کا، کوئی سلیقہ ہے آرزو کا۔ بشیر کہیے، نذیر کہیے، انہیں سراج منیر کہیے، بشیر کہیے، نذیر کہیے، وہ میرے آقا کی زندگی ہے، کوئی سلیقہ ہے آرزو کا، کوئی سلیقہ ہے آرزو کا، نابندگی میری بندگی ہے، سب تمہارا کرم ہے آقا، یہ سب تمہارا کرم ہے آقا، کہ بات اب تک بنی ہوئی ہے، کوئی سلیقہ ہے آرزو کا۔ سبحان اللہ۔ قاری قرآن دے بݨدے ریہے، زندگی وچ پورھے او کریندے ریہے۔ قاری قرآن دے بݨدے ریہے، دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ علم دا تاج پویندے ریہے، قاری قرآن دے بݨے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ حضور قبلہ بابا سئیں، آستانہ عالیہ کوٹلی جھنڈیر، آستانہ عالیہ کوٹلی جھنڈیر۔ زندگی وچ پورھے او کریندے ریہے، قاری قرآن دے بݨدے ریہے۔ ݙاڈھے قرآن دے ادیب ہن، رہندے نماز دے قریب ہن۔ ݙاڈھے قرآن دے ادیب ہن، رہندے نماز دے قریب ہن۔ رب دی سزا کولوں، خوف خدا کولوں، رب دی سزا کولوں، خوف خدا کولوں، ݙردے تے ساکوں ݙریندے ریہے۔ قاری قرآن دے بݨدے ریہے، زندگی وچ پورھے او کریندے ریہے۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ علم دا تاج پویندے ریہے، قاری قرآن دے بݨدے ریہے۔ زندگی وچ پورھے او کریندے ریہے۔ سئیں دے جنازے وچ دھوم ہئی، سوا ہزاراں دا ہجوم ہئی۔ سئیں دے جنازے وچ دھوم ہئی، سوا ہزاراں دا ہجوم ہئی۔ ایݙا یارانہ ہئی، ہر ہک دیوانہ ہئی۔ ایݙا یارانہ ہئی، ہر ہک دیوانہ ہئی۔ مکھڑے دا نور تکیندے ریہے، قاری قرآن دے بݨے۔ وچ مہرے او کریندے ریہے۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ علم دا تاج پویندے ریہے۔ قاری قرآن دے بݨیندے ریہے۔ زندگی وچ پورے او کریندے ریہے۔ ݙساں کیا اللہ دے مہمان دا، قبلہ بابا سئیں دی شان دا۔ ݙساں کیا اللہ دے مہمان دا، قبلہ بابا سئیں دی شان دا۔ عابد و زاہد بݨ کے، سچے تے شاہد بݨ کے۔ عابد و زاہد بݨ کے، سچے تے شاہد بݨ کے، تقوے تے عمراں نبھیندے ریہے۔ قاری قرآن دے بݨیندے ریہے۔ زندگی وچ پورے او کریندے ریہے۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ دنیا توں تھی کے غافل، دین دا بݨ کے حاصل۔ علم دا تاج پویندے ریہے۔ قاری قرآن دے بݨیندے ریہے۔ زندگی وچ پورے او کریندے ریہے۔ لبيك يا يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. سوہݨا تیرا شجرہ سوہݨا تیرا شجرہ دوا ہے عشاقاں دا، ہاشمی دلدارا، ہاشمی دلدارا، توں لعل ہیں پاکاں دا۔ سوہݨا تیرا شجرہ، سوہݨا تیرا شجرہ دوا ہے عشاقاں دا، ہاشمی دلدارا، ہاشمی دلدارا، توں لعل ہیں پاکاں دا۔ سوہݨا تیرا شجرہ، سوہݨا تیرا شجرہ۔ ڈنگے دے وچ بجدا اے، ڈنگے دے وچ بجدا اے، او آدم دا تیرے نور نوں سجدا اے، آقا تیرے نور نوں سجدا اے۔ سوہݨا تیرا شجرہ، سوہݨا تیرا شجرہ دوا ہے عشاقاں دا، ہاشمی دلدارا، ہاشمی دلدارا، توں لعل ہیں پاکاں دا۔ سوہݨا تیرا شجرہ، سوہݨا تیرا شجرہ۔ کعبے دی جزا منگدے ہاں، کعبے دی جزا منگدے ابراہیم جیہے، تیرے آݨ دعا منگدے آقا، تیرے آݨ دعا منگدے۔ سوہݨا تیرا شجرہ، سوہݨا تیرا شجرہ، سوہݨا تیرا شجرہ۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ جیڑھے حضرات ڄݨی انتظار اچ کھڑے ہوئے، مہربانی فرماؤ، اتھاں بندہ عجیب لڳدے کھڑا۔ تشریف گھن آؤ پنڈال دے وچ، انتظار دیاں گھڑیاں بالکل ختم تھی ڳئن۔ میں ہݨ تلاوت کلام پاک واسطے میں دعوت ݙیساں زینت القراء، فخر القراء، حضرت قاری خورشید الحسن صاحب نعیمی۔ آپ ساکوں اللہ پاک دے پاک کلام دی تلاوت وی سݨیسن تے نعت وی سوہݨی پڑھدن، نعت وی سݨیسن۔ قاری صاحب دی آمد کوں پہلے ہک زوردار نعرہ سݨاؤ۔ ایݙے خوبصورت انداز دے وچ جواب ݙیو تاکہ قاری صاحب خوش تھی ونڄن۔ لاہور آپ آندے پن، آپ دا سارا تھکیڑا لہہ ونڄے۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، قاری خورشید الحسن صاحب نعیمی۔ جاریہ ہے۔ ثواب کی نیت سے ویڈیو کو شیئر ضرور کیجیے۔ جزاک اللہ۔